بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنے کہ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو۔ Welcome back to KB Family. اج نے ولاگ نا کرنے آں آغاز، اور اج نا ولاگ ہوسی ایک ڈیلی ولاگ، جیہڑے کچھ میں اج کرساں کم کاج اج نے دن وچ میں تساں نال شیئر کرساں۔ بڑا عرصہ ہوئی گیا کہ ڈیلی ولاگ کو نہیں شیئر کیتا، اور میں تے محمد عیسیٰ ناشتہ کری تے اساں آئی گئے آں۔ تے پہلاں آئے آں تے فٹافٹ تیار ہوئے آں۔ جیسے کہ تساں کی پتہ سی کہ محمد عیسیٰ نی صحت خراب ہوئی وی سی پچھلے دو دناں سے، الحمدللہ ہن بہتر آ۔ سو اج اساں جاساں آزڈا اور سپر سٹور اور ادھر کرنی اساں کی کچھ شاپنگ۔ سو اس مارے اساں فٹافٹ تیار ہوئے آں تے بس تیار ہو کے نکلساں۔ موسم اج نا بڑا خراب ہے، تکی سکنے بارش لینی پئی اور کافی گرے موسم اور سردی بھی ہے، ٹھیک ہی ہے، سردی ہے یا بہت زیادہ نہیں پر سردی ہے وا۔ سردی پہلاں بہوں ہوئی گئی سی، پھر کم ہوئی گئی ہے۔ سو ہن مڑی اس طریقے نی سردی اجے فی الحال کونی آئی۔ سو یا، اور اس موسم وچ دل کرنا کہ بندہ بس گھر ہی رہ، نکلنے نا دل ہی نہیں کرنا اس نو۔ سو یا، سو صبح نا ٹائم آ، فٹافٹ اساں شاپنگ کری تے پھر مڑی گھر ایساں، گھر کچھ کم من کرنے جو کہ او بھی تساں نال شیئر کرساں۔ اس ولاگ کے لاسٹ تک ضرور تکیو، جیہڑے بھی بھین بھرا ساڑے چینل پر نئے آئے، چینل کی لازمی سبسکرائب کرے۔ ادھر دن نا آغاز ہوئی چکیا سی، تے ادھر میں جتنا ہوئی سکیا اتنے میں کلپ بنانے نی کوشش کیتے۔ سو ناشتہ وغیرہ کری ادھر میں آئی گئی سی اپر، تے سب سے پہلاں کرساں اپنے بسترے ٹھیک۔ سو ادھر میں محمد عیسیٰ نا بیڈ ٹھیک کرنی پئی آں، عیسیٰ نے ٹوائز وغیرہ مڑی سیٹ کرنی پئی آں، اور ادھر آئی گیا میں اپنے بیڈ تر۔ سو ادھر میں بسترا وغیرہ بل کرساں اور اپنے ایئر پوڈز بھی چارج اپر لائے سن، کیونکہ کافی ٹائم سے او ڈیڈ ہوئے ہوئے سن، تے ویسے چائی نہیں ہونے۔ تے ادھر عیسیٰ بھی ماڑی پوری پوری ہیلپ کرنا یا ہر کماں کاجا وچ۔ سو ادھر فائنلی میں عیسیٰ نے کپڑے کڈساں ڈے واسطے، تے پھر پہلاں اس کی تیار کرساں، تے پھر میں آپوں تیار ہوساں۔ ہن آئی گئی سی ماڑی باری۔ سو ادھر کل راتی میں اپنے بال بلو ڈرائی کیتے سن، سو انہاں کی جسٹ کلپ لائی چھوڑساں، اور باقی ادھر اپنا موئسچرائزر وغیرہ لاساں، جیہڑا میں لانی آں نیویا سافٹ، بہت زیادہ میں کونا کرنی ہونی۔ اور بس ادھر پرفیوم لائی، ادھر عیسیٰ کی بھی لائی، کیونکہ عیسیٰ بھی منگنا ہونا ہے۔ تھوڑی جی واسلین لائی، تے پھر ہوئی جاساں ریڈی۔ اور ادھر بس دوپٹہ کری، پھر اساں ریڈی ہوئی گئے سے، تے جلے ساں اساں شاپنگ۔ تے ادھر عیسیٰ بھی تیار ہوئی گیا سی، تے ہن چاساں عیسیٰ نا بیگ، تے چلنے آں۔ اور اج نا ماڑا سوٹ ہے اے آلا خاکی کلر نا آ، اے ہے جی گل احمد نا سوٹ۔ جس لے میں آئی سی میں لایا سا، تے میں کہا چلو، جیہڑے ماڑے کچھ سردیاں نے کپڑے ہے، دو چار واری اور مزید لا کے نا، پھر انہاں کی کڈساں، تے پھر اچ ماڑے اور نویں کپڑے آئی جاسن، تے او لائی کنساں۔ سو یا، اے ماڑا سوٹ ہے گل احمد نا، اور بس اے اتنا اچھا کونی جے میں آخاں جے میں گل احمد کولوں پھر کپڑے خریدساں، کیونکہ تکی سکنے آں تھوڑا وائٹ وائٹ ہوئی گیا، بٹ کونی گھر پہننے واسطے ٹھیک ہی آ۔ ادھر میں اپنا سسٹر نا ویٹ کرنی سی آں، تے میں کہا چلو اچر میں صفائی کری کناں۔ سو ادھر میں ٹیبل اپروں فلورا ماری، ٹیبل کی صاف کرساں، اور باقی ویسے صفائی ہوئی گئی سی، جس طرح اساں پچھلے ولاگ وچ تکیا سی ڈیپ کلیننگ ہوئی سی۔ اے بس جیہڑی روز اساں ویسے کرنے ہونے آں صفائی، اوہی اساں کرنے آں۔ سو ادھر میں ٹیبل صاف کرنی پئی آں، ظاہر سی گل ناشتہ کیتا سی اور کرمز وغیرہ اور تھوڑا بہت ٹیبل گندا ہوئی جانا آ، سو او میں صاف کرنی پئی آں۔ اور ادھر فائنلی میں مارساں ہوور، سو اس تو پہلا اے گلیڈ نی شیک اینڈ ویکیوم ایک پاؤڈر جیسا اپنے کارپیٹ پر تساں شیک کرو تے پھر اس نے اپر ویکیوم کرو۔ تساں نے کارپیٹ وچ اگر کوئی سمیل یا اوڈر ہے، او وی لفٹ کری چھوڑنی اور ان جنرل تساں نے کارپیٹ کی فریش کر چھوڑنی۔ سو او میں سارا سپریڈ کیتا ہے، پھر میں اپر کرساں ویکیوم۔ اور ادھر نال محمد عیسیٰ وی اگے پچھے، اگے پچھے پھرنا ہے، اس نے وی تماشے تکو تساں۔ اے وی بس ریڈی سا، ویٹ کرنا سا کہ ماما کم مکان تے پھر اساں جلیے۔ فائنلی اساں اس ٹائم آئی گیا گڈی وچ، بس سسٹر نی ویٹ کرنے آں کہ او اچھن اور پھر نکلساں، پھر جاساں شاپنگ کرنے واسطے، گھر نی جیہڑی کوئی ضرورت نی چیز ہووے او کنساں۔ موسم تکی سکنے ہو، بارش لگی ہوئی، چھٹیاں چھٹیاں کنیاں ٹہنیاں آئیاں۔ اور ادھر محمد عیسیٰ بھی نال آ اور ریڈی سٹیڈی بیٹھا ہوا۔ اور ادھر اساں آئی گئے سے آزڈا وچ، تے ادھر جیہڑیاں وی ضرورت نیاں چیزاں سن اساں گھندیاں آئیاں۔ اور ادھر سب کچھ کرسمس واسطے ریڈی کرنے پے۔ ادھر ایڈونٹ کیلنڈر وی نکلے وے اور ڈیکوریشن وغیرہ وی کرسمس نے لائے وے نے۔ مڑی اچھی پھر عیسیٰ کی میں سوالیا سی، تے میں آخیا چلو جیہڑا میکی اج کم کرنا ہے او میں کمپلیٹ کری کناں۔ اور اج نا کم جیہڑا سی، او سی محمد عیسیٰ نے وارڈروب کی ٹیکل کرنا۔ سو عیسیٰ نے جتنے وی چھوٹے کپڑے سن یا جتنے کپڑے خراب ہوئی گئے سن یا جیہڑے کپڑے نہیں لانا، او میں کڈنی سیاں۔ تے اس نا وارڈروب سارٹ آؤٹ کرنی سیاں۔ سو عیسیٰ نے جتنے وی کپڑے سن نا، او میں چیک کرنی سی اک اک کری۔ تے ویسے میکی اوور آل اندازہ ہے سا کہ کیہڑے کڈنے آلے سن، بٹ فیر وی اک اک چیک کری۔ تے میں ہاں وارڈروب اس تو پہلاں شروع کراں۔ فیر جیہڑے بیڈ سوں نیچے سن، جیہڑے میں رکھنی رہی آں، او وی تکساں۔ تے انہاں کی وی پھرولساں، تے جیہڑے دینے آلے نے، کیونکہ ہونے نا تساں کسا کی فیملی یا فرینڈ کی دئی چھوڑو، کیونکہ عیسیٰ نے کپڑے برانڈ نیو ہن، نہ خراب ہوئے، نہ انہاں پر داغ آ، لٹرلی برانڈ نیو۔ میں ہاں چلو بندہ اپنی فیملی فرینڈ کی دئی اوڑنا آ، تے او وی یوز کری کنے، کیونکہ کپڑے بندہ ویسے وی نیو کننا رہنا آ۔ سو کونی اتنا مقصد رکھنے نا ایویں بیڈ نے نیچے۔ سو میں ہاں کچھ ایسے چیزاں سن، جس طرح اے شوز سن، نیو بیلنس نے، اتنے ایکسپینسو کندے سن، اولا تے عیسیٰ اک واری وی نہیں لائے، عیسیٰ کی پسند ہی نہیں سن۔ وائٹ آلے نیو بیلنس اس لائی کندے سن، تے کافی عرصہ اس لائی رکھے سن، جچے جیاں چھوٹے ہوئے، بٹ اے آلے نیو بیلنس اس اک واری اس ٹرائی وی نہیں کیتے، نہیں سا لانا۔ سو ایویں کیوں ویسٹ کرو تے چیزاں اس طرح بس رکھی رکھو، رکھنے نال وی اس طرح یوز وی نہ کرو تے تاں وی خراب ہوئی جانیاں۔ سو میں آخیا چلو عیسیٰ نے کپڑے ٹیکل کرنے آں۔ سو ادھر تکی سکنے ہو، تکی تے میں اس نے پائل بنانی آں۔ نال عیسیٰ جاسی نرسری، جنوری سی۔ سو عیسیٰ نا وارڈروب فیر اس حساب نال وی آرگنائز کرساں کہ جیہڑے اس نے گھر پہننے آلے کپڑے جیہڑے تھوڑے نائس، تھوڑے ایکسپینسو ہن، تے فیر جیہڑے اس نے نرسری لانے آلے کپڑے او سیپریٹ، کیونکہ نرسری وچ پینٹنگ کرنے، سینڈ نال کھیڈنے، مڈ نال کھیڈنے، سارا کچھ کرنے، سو تاں وی کپڑے خراب ہوئی جانے۔ سو انہاں نے نرسری واسطے کپڑے سیپریٹ رکھساں۔ تے ادھر وارڈروب وی سیٹ ہوئی گیا سی۔ سو جیہڑے وارڈروب وچ مڑی چیزاں رکھنے آلیاں سن، او مڑی رکھیاں ہوئیاں۔ تے فیر اس تو بعد میں کھولساں بیڈ۔ تے بیڈ سوں جیہڑے میں لاسٹ ٹائم باکس بنائے سن، تے کچھ عیسیٰ نے کپڑے بکسے وچ سن، او میں پٹساں تے کھولساں۔ سو ادھر کچھ عیسیٰ نے جیہڑے بڑے سائز نے کپڑے سن، او میں ٹرالی وچ پائے سن، تے ہن انہاں نی باری آئی گئی ہے جے عیسیٰ لے۔ سو ادھر اک کوٹ سی، ونزی سن، وارم فزی مٹیریل وچ۔ تے ادھر کچھ عیسیٰ نے جیکٹ وغیرہ سن، جیہڑے اجے وی اسی بہوں بڑے سن، او میں مڑی اتھے واپس رکھی اوڑے سن۔ تے جیہڑے نی سن، ہن لاسی، او میں باہر کڈی چھوڑے ہن۔ اچھا جی، ادھر باکس وچ جیہڑے میں کپڑے ایڈ کیتے ہن، اس نے وچ میں مڑی ری آرگنائز کیتے ہن، اس نے وچ کچھ عیسیٰ نے آلریڈی پئے ہوئے سن، جیہڑے میں اپنے عیسیٰ نے رکھے ہوئے سے، جیہڑے میں نہ سٹنا چاہنی۔ سو انہاں نال میں ایڈ کیتے جیہڑے عیسیٰ نے تھوڑے جے بڑے کپڑے سن، جیہڑے میں رکھے، جیہڑے میں کنی رہی آں یا عیسیٰ کی کوئی گفٹ آئے، جیہڑے اس نے سائز نے اجے نہیں۔ سو ادھر انہاں کی آرگنائز کری رکھساں اور ادھر میں بیگ فل کرنی پئی آں، جیہڑے عیسیٰ نے کپڑے میں دیساں فیملی یا فرینڈز کی۔ ٹھیک ہے، سو انہاں کی فل کری انہاں کی سائیڈ اپر رکھی چھوڑساں، فیر جیہڑے دینے ہوئے میں دئی اوڑساں۔ اور دوسرا بیگ اچ عیسیٰ نے جیہڑے کپڑے میں چیریٹی کی دیساں، او بیگ فل کر کے رکھساں، تے فیر انشاءاللہ کل جاساں تے دئی آساں چیریٹی کی، ٹھیک ہے۔ اور ادھر میکی یاد آئی گیا سی کہ میں باقی سارا کچھ کری رہی سیاں، بٹ عیسیٰ نے جیہڑا اے ڈرا سی جس نے وچ عیسیٰ نے ٹراؤزرز، جینز اور شلوار قمیض سن، اے میں کون سی آرگنائز کیتا۔ سو ادھر میں سارا کچھ کڈی خالی کری، عیسیٰ نے جیہڑے شلوار قمیض رکھنے آلے سن، او میں رکھے، جیہڑے کڈنے آلے سن، او میں کڈے۔ سیم ود عیسیٰ پینٹس ایز ویل۔ تے فیر سارا آرگنائز کر کے مڑی رکھیا۔ اے سی ساری اج نی ویڈیو جتھے میں اپنی ڈیلی ولاگ تساں نال شیئر کیتی۔ اور اج نا کم بس یہی سا کہ محمد عیسیٰ نے کپڑے سارٹ آؤٹ کرنا، کیونکہ ہن محمد عیسیٰ نیکسٹ منتھ سی، پہلے مہینے سی، نیکسٹ منتھ نہیں، جنوری سی نرسری سٹارٹ کرسی۔ سو اس نی وجہ سے میں آخنی سی عیسیٰ نا وارڈروب تھوڑا اس نے چھان بین کراں، اور جیہڑے اس کے کپڑے ہن نہیں پورے اچھن لگے، او کڈاں اتھوں۔ ظاہر سی گل ہے کہ سپیس وی چاہینی ہوسی۔ سو جیہڑے کپڑے گڈ کنڈیشن وچ سن، تے بس عیسیٰ نے کپڑے سارے بہت ہی اچھی کنڈیشن وچ ہن، برانڈ نیو ہن، کیونکہ اتھا عیسیٰ نے کپڑے خراب نہیں ہونے۔ پاکستان فیر وی خراب ہوئی جانے اتھے نے سرف نال، یا عیسیٰ جس لے اتھے سا گھسیٹیاں کرنا سی، کرالنگ کرنا سی، سو اتھے فیر کپڑے خراب ہوئی جانے، گھسی جانے سن۔ پر اتھا ہن عیسیٰ ماشاءاللہ چلنا سا، ٹرنا سا، پھرنا سا، اور اتھا ماشاءاللہ کپڑے وی اے گندے بالکل وی کونی کرنا۔ سو کپڑے نی بچت بہت زیادہ عیسیٰ نی ہوئی جانی سی۔ آخی نا اجے وی برانڈ نیو ہے۔ سو او جیہڑے دینے سن جنہاں نے بیبی بوائے ہن، میں ہا کسا کی کم دئی جاسن، او دینے آلے میں کڈی اوڑے، اور جیہڑے باقی سن میں ہا چیریٹی کی دئی چھوڑساں۔ سو او جتنے وی دو بیگ بنانے سن، او بنائے، اور بقایا جیہڑے کچھ حصہ نے میں آپو خود میموری واسطے چیزاں رکھیاں ہوئیاں، او ہن بس، اور پچھے کچھ وی نہیں۔ میں بچیاں نے کپڑے بندہ نیو گھننا رہنا آ، سو ویسے ہن اے کپڑے اس کہ نیکسٹ اچھے نہیں لگے نیکسٹ ایئر۔ سو ہن اس ماشاءاللہ 2 ایئرز نا ہوئی گیا، سو نیکسٹ اسی 3، 4، 5 اگے جانے تے انشاءاللہ اللہ پاک زندگی دے تے او فیر اس کے کپڑے نہیں اچھن لگے۔ سو میں چلو ایویں بلا وجہ بیڈ نیچے پے وین، سو انہاں کی کرنے آں کلیئر آؤٹ، جنہاں کی ضرورت ہے انہاں کی دئی اوڑساں، نہیں تاں چیریٹی کوئی غریب دوائی دیسی۔ سو او کم میرا لاسٹ رہنا سی، او کرساں۔ اور بقایا ہن بس کچھ عتیق نیاں چیزاں چھوٹیاں چھوٹیاں سارٹ آؤٹ کرنیاں ہیاں، جیسے انہاں واسطے اساں نے باتھ روم وچ، انہاں واسطے جیسے اساں نے باتھ روم وچ ڈرور لگے ہوئے جس نے فی الحال ماڑیاں چیزاں ہیاں، بالاں نیاں چیزاں، ٹوتھ برش، فیس واش۔ سو بیسیکلی اپنا کچھ سامان میں اتھوں کلیئر آؤٹ کرساں، انہاں واسطے جگہ بناساں تاکہ انہاں نیاں چیزاں ٹکی جان۔ اور بس ایہہ اک دو چیزاں رہنیاں، فیر ساری تیاری ہوئی جاسی کمپلیٹ۔ اور بس اکو کم رہنا ہے کہ جس لے عتیق نے سامان ایسی، او آپو ایسن، انہاں نیاں چیزاں سیٹ کرساں اور ماڑے کپڑے وی کئی تے ایسن۔ سو میں انہاں واسطے وی ایکسائٹڈ ہاں اور اپنے کپڑیاں واسطے وی ایکسائٹڈ ہاں۔ جنوں عتیق ماڑے واسطے شاپنگ کیتی تے میں انہاں کی آخیا سی ماڑے واسطے کچھ وی نہ آنے، کپڑے وی نہ آنے، پر انہاں خود ماڑے واسطے آپوں شاپنگ کیتی تے انہاں مکی نہ دسیا وا نہ بایا وا کہ کیہڑے کلر ہن، کیا آ۔ سو او میں تکنے واسطے ایکسائٹڈ ہاں۔ سو فیر جسلے او آسن، فیر اپنے وارڈروب نا وی کلیئر آؤٹ کرساں۔ اے جیہڑے میں سردیاں آلے کپڑے جیہڑے میں ہن ٹو ونٹر ہوئی گئے لانیاں وا، انہاں کی کڈساں باہر، تے فیر اپنے نیو کپڑے لاساں انشاءاللہ۔ اللہ نی طرفوں خیر ہونی چاہینی ہے۔ تے بس ایہہ روز نکے نکے کم کاج چلنے، باہر اتنا خاص کوئی جان ہونا کونی پیا۔ ہن انشاءاللہ جسلے عتیق آسن، اک کہہ رکھی فیر اساں باہر جاساں، پھرساں ٹرساں، سارا کچھ ہوسی انشاءاللہ، اللہ نی طرفوں خیر ہووے۔ بس دعا چاہینی ہے تساں نیاں۔ سو اس ولاگ کی میں اتھا کرنی آں اینڈ۔ امید کرنی آں کہ اج نا ولاگ تساں کی پسند آیا ہوسی۔ اگر ولاگ تساں کی پسند آیا تو ولاگ کی لائک شیئر کرنا نہ بھولے اور چینل کی لازمی سبسکرائب کرے۔ تے دعا ہے کہ اللہ تعالیٰ تساں کی خوش باش رکھن، صحت آلی زندگی دین۔ تے ملنے آں اگلی ویڈیو چ۔ اللہ سوہنے نے حوالے۔